خالد بھائی، میں تھوڑی آپ سے ریکویسٹ کرنا چاہ رہا ہوں۔ ریکویسٹ یہ ہے کہ ریٹ آپ نے وہ دینا ہے، جو لوگ اس وقت ویڈیو دیکھ رہے ہیں، ان کی سوچ اور ان کی سمجھ سے 4 توں 5 ہزار جانور سستا ہونا چاہیے۔ نیک رات ہے، الحمدللہ، او ریٹ ݙیساں، دوستیں دا ہک دفعہ دل خوش کریساں۔ تساں ہر فارم the rate سݨے وے، اڄ خالد بھائی دا وی ریٹ توجہ نال جی، ویری گڈ ہو گیا۔ مکمل ویڈیو ݙیکھو، توجہ نال ݙیکھو۔ اڳلا بندہ تہاکوں کیویں گائیڈ کریندا پئے، کیا ریٹ منگدا پئے، تساں پوری ویڈیو نہیں وے ݙیہدے، تھوڑی ویڈیو ݙیہدے وے، او ویڈیو دا مزہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، امید کرتے ہیں کہ میری ویڈیو دیکھنے اور سننے والے سبھے دوست خیر خیریت سے ہوں گے اور اللہ تعالیٰ کے حفظ و امان میں ہوں گے۔ جی تو آج ماشاءاللہ سے مکھی چنے بکروں کی ویڈیو لگا رہے ہیں، جو کہ ٹوٹل لاٹ 50 میں مشتمل ہے۔ ان کا زندہ وزن کیا ہوگا اور ان کا ریٹ کیا ہوگا، ان کی ایج عمر کیا ہوگی، وہ پوری کی پوری گائیڈ لائن تک خالد بھائی آپ تک شیئر کریں گے۔ باقاعدہ آپ نے ویڈیو کے ساتھ جڑ کے رہنا ہے، ویڈیو کو شروع سے لے کے اینڈ تک دیکھنا ہے۔ یہ میں آپ کو چیلنج سے کہہ رہا ہوں، جو آپ کو ریٹ دیں گے فی بکرا، یعنی کہ آدھے ریٹ میں ملے گا۔ آج کی بہت بڑی آفر ہے، اگر ریٹ زیادہ دیں پھر آفر تو نہیں ہوگی، ریٹ ہوگا کم فی بکرا، یعنی کہ آپ اس طرح سمجھیں کہ جتنا آپ سوچ رہے ہیں آدھے ریٹ پہ ملے گا۔ آنا چاہتے ہیں، لوکیشن بتائیں گے۔ اگر آپ کو کارگو پہ چاہیے، کارگو ڈلیوری پورے پاکستان میں اویلیبل ہے باقاعدہ۔ اگر آپ کو ان میں سے 10 چاہیے، آٹھ چاہیے، پورا لاٹ کا لاٹ ایک ساتھ چاہیے، تو انشاءاللہ جتنا جلدی آپ رابطہ کریں گے، اتنا جلدی اس آفر کا فائدہ اٹھائیں گے انشاءاللہ۔ ابھی آئیں ملیں خالد بھائی سے۔ جی السلام علیکم خالد بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ میں تہاکوں سارا کجھ معلومات ݙیساں، الحمدللہ، انہیں کوں کیا خوراک پاوݨی ہے اور ماشاءاللہ کتنا خوراک پاوݨی ہے، کیڑھے ٹائم خوراک پاوݨی ہے۔ اے میݙا دوست، ماشاءاللہ مکھی چینے کھٹے کلر ہے، جیندے وچ کوئی داݨے بیتل دے ودن تے اور ماشاءاللہ ابلق پرنڈے ودن تے۔ ٹوٹل ٻکرے ماشاءاللہ 50 ٻکرا 2025 دے تحفے۔ میݙا دوستا، ہر بندے دی توں ویڈیو ݙیہدیں، ہر بندے کوں توں سمجھ۔ ہاں بھئی، کیڑھا بندہ ڳالھیں کریندا پئے تہاݙے فائدے واسطے۔ ہر بندے دا کم نہیں تجربے آلا ڳالھیں کرݨ اور فائدے آلا ڳالھیں کرݨ۔ اور ماشاءاللہ تہاکوں کتنا فائدہ ݙیندن اور کتنی تہاکوں بچت ملدی ہے۔ میݙا بھائی، تساں لوکیں کنے 12 لکھ دا مال گھندے وے یا 13 لکھ دا مال گھندے وے، خالد بھائی تساں کوں ݙیسی ماشاءاللہ 1-2 لکھ روپے the discount ݙیسی۔ او کیویں ݙیسی؟ تساں بروکر نال رابطہ کریندے وے، کمیشن خور نال کریندے وے، او 10 توں 12 ہزار جانور دا تہاݙا نقصان کریندے۔ ایں وجہ کنے میں دوستیں کوں آہداں، اچھے بندے نال رابطہ کرو، جیڑھا تہاݙا فائدہ کرے۔ ہر ایرے غیرے نال رابطہ نہ کرو، ہر کمیشن خور نال رابطہ نہ کرو۔ انہیں کنے تساں گریز کرو، اوندے نال رابطہ کرو جیندا خود مال ہووے، خود مال رکھی کھڑا ہووے۔ نسل آلیاں چیزاں رکھ، کوالٹی آلیاں چیزاں رکھ۔ میݙا دوست، اے چیزاں 2025 دے تحفے۔ اور ماشاءاللہ انہیں the age عمر 5 توں 5.5 مہینے۔ اور ماشاءاللہ انہیں the rate سݨائے۔ منڈی دی میں ویڈیو کیوں نہیں لیندا؟ میکوں پتہ ہے، الحمدللہ میݙا اپݨا ذاتی مال ہے اور ماشاءاللہ میں اپݨے رقبے دی مال دی ویڈیو لینا، اپݨے فارم دی ویڈیو لینا۔ میݙا فارم بالکل مین روڈ دے اُتے دی لاٹ ہے، الحمدللہ۔ تساں ایویں سمجھو، اے فی جانور تہاکوں ماشاءاللہ لکھ توں 1.25 لکھ آرام نال 2025 تک ݙے سڳدے۔ کتنا تیکوں فائدہ ہے میݙا دوست؟ 50 دی لاٹ ہے، چٹے تالے ٻکرے اور نسلی ٻکرے، نکوڑ والے ٻکرے۔ چیزاں ݙیکھ، خوراک پاوݨ تیݙا کم ہے۔ کیوں؟ خوراک ہر ٹائم نہیں پاوݨی پوندی، خوراک اوں ٹائم پاوݨی پوندی ہے، ہر ٹائم ٹائم ٹیبل ہوندے خوراک دا۔ دیکھیں برادر، سارے کے سارے موٹے تازے، مین چیز ہوتی ہے ان کی ہارڈی باڈی چیک کریں۔ ان کا ابھی سے وزن 38 توں 40 کلو کا، یعنی کہ فی بکرا ہے۔ اگر آپ ان کے اوپر محنت کریں گے، خدمت کریں گے، یہ اور وزن کریں گے۔ یعنی کہ یہ وہ چیزیں بندے کے قد کے برابر وزن کرتے ہیں اور پاکستان میں اس مکھی چینی بریڈ کا ورلڈ ریکارڈ ہے۔ 2، 2، 2.5، 2.5، 3، 3، 5، 5، 8، 8 لاکھ روپے کا قربانی کا بکرا ان کا سیل ہوتا ہے باقاعدہ۔ انشاءاللہ ابھی آپ کو ریٹ دیتے ہیں، آپ سے زیادہ ٹائم نہیں لیتے، ابھی ٹائم مختصر ہے میرے بھائی، باقی باتیں چھوڑیں۔ خالد بھائی ابھی بسم اللہ کر کے ریٹ دیں۔ ریٹ۔ ویور فین ہن الحمدللہ، ہر بندے دی تساں ویڈیو نہ ݙٹھی کرو، جیڑھا تہاکوں فائدہ ݙیوے، جیڑھا خود مالک ہووے، او تہاکوں فائدہ ݙیسی، یا کمیشن خور فائدہ اچھا خالد بھائی، میں تھوڑی آپ سے ریکویسٹ کرنا چاہ رہا ہوں، ریکویسٹ یہ ہے کہ ریٹ آپ نے وہ دینا ہے جو لوگ اس وقت ویڈیو دیکھ رہے ہیں، ان کی سوچ اور ان کی سمجھ سے 4 تو 5 ہزار جانور سستا ہونا چاہیے۔ جمعرات دا ݙیہاڑا ہے، نیک رات ہے، الحمدللہ، او ریٹ ݙیساں، دوستیں دا ہک دفعہ دل خوش کریساں۔ تساں ہر فارم the rate سݨے وے، اڄ خالد بھائی دا وی ریٹ توجہ نال سݨو۔ ویری گڈ ہو گیا۔ مکمل ویڈیو ݙیکھو، توجہ نال ݙیکھو۔ اڳلا بندہ تہاکوں کیویں گائیڈ کریندا پئے، کیا ریٹ منگدا پئے، تساں پوری ویڈیو نہیں وے ݙیہدے، تھوڑی ویڈیو ݙیہدے وے، او ویڈیو دا مزہ ترٹ ویندے۔ کیوں؟ تہاݙے فائدے واسطے ڳالھیں کریندے، تہاکوں ہک ماشاءاللہ ایں بارے شوق لویندے، سنت والا کم ہے، ایں کم کوں کرݨ اور ماشاءاللہ رکھݨ ہک ثواب ہے اور ماشاءاللہ سنت والا کم ہے، نفع بخش کاروبار ہے۔ ایں چیزیں کوں ݙیکھو، سارے جانور صحت مند اور ماشاءاللہ تندرست، ڈبل ہݙی والے جانور، زندہ وزن ویٹ ماشاءاللہ 38 کلو، 35 کلو، 32 کلو، گھٹ توں گھٹ 30 کلو والے ٻکرے۔ بڑا ریوڑ ہے ماشاءاللہ سے۔ موجود ہن۔ میݙا دوست آ، تیکوں خالد بھائی جمعرات دی آفر ݙیندا پئے۔ ایں آفر کوں نہ ٹھکرا۔ اے ماشاءاللہ پنجاں، اے زمیندار فارم ہے، کوئی عام فارم کائنی۔ بقایا میݙے پاکستان دے جیڑھے شہر، گجر خان، اسلام آباد، پنڈی، منڈی بہاؤالدین، لاہور، کراچی اور ماشاءاللہ بلوچستان، جتنا وی میݙے پاکستان دے چھوٹے وݙے شہر ہن، الحمدللہ بھاویں بیرون ملک ہن، اوئے وݙا اجڑ ہے، ایں اجڑ کوں ݙیکھو، ایں نسل کوں ݙیکھو۔ ہاں بھئی ماشاءاللہ کیڑھا جانور ودھݨ لڳ، تیکوں آکھیا میں خالد بھائی روزانہ تہاکوں ولا ماشاءاللہ وجہ لاٹاں ݙکھیسی۔ اوئے ساݙے کنے جانور موجود ہوندن، ایں وجہ کنے تہاکوں اساں لاٹاں ݙکھیندے۔ کمیشن خور کوڑے شوشے پھیلائی ودن، منجے دا ویڈیو لیندن ودے۔ اوئے انہیں کنے مال کائنی ہوندا، او مال ساݙا ݙکھیندن۔ 8، 10 ہزار کمیشن او ساݙے کنے منگدن۔ ایں وجہ کنے آہدا سمجھدار بݨو، اکھیں کھولو، چوکنے تھیوو۔ میݙا دوست ہے، پنجاہ دی لاٹ ہے، نسلی جانور ہن۔ اڄ جمعرات دا ݙیہاڑا ہے۔ اے ریٹ خالد بھائی تہاکوں ݙیندا پئے 6 مہینے دے بعد۔ ہر دی آفر نہیں ہوندی۔ بقایا تساں ہر بندے the rate سݨو، جیڑھا تہاکوں فائدے آلیاں ڳالھیں کرے، جیڑھا ریٹ گھٹ کرے اور چیز ستھری ݙیوے۔ اڄ میݙا دوست آ 50 جانور ہے، بقایا خالد بھائی 40 کائنی، 35 کائنی، 30 کائنی، 28 کائنی۔ وے میݙا دوست آ 50 جانور ہے، 50 جانور دی قیمت ہے 25,500۔ جی، گڈ ہو گیا۔ اے ریٹ ہے، اے ریٹ آکھیا ویندے۔ بکرے نہیں بلکہ ڳالھیں سݨ، عقل پا، دماغ پا۔ بکرے نہیں بلکہ اس طرح سمجھیں کہ آپ کو خالد بھائی بچڑے دے رہے 25,000 میں۔ اگر کوئی دوست جیڑھا پہلے بیانہ ٹوکن بھیجیسی، اے جانور میں انہیں واسطے رکیساں۔ بقایا اے نہیں میں 50 دی لاٹ ݙیوݨی۔ 2، 4، 8، 10، جیڑھا وی گھنے، غریب امیر فائدہ اٹھاوے۔ جیکر 50 جانور گھنسو، 2025 تک 1.5 کروڑ روپے دی تیکوں بچت ہے صافی۔ اس میں کوئی شک نہیں ہے۔ 1.5 کروڑ کوئی عام ڳالھ نہیں۔ میݙا دوستا، خوراک پاوݨ تیݙا کم ہے، 50 جانور ہے۔ مثال تے میں کرنا پیا، 8 توں 10 لکھ روپے نے تو خوراک پا، اچھی خوراک پا، اچھی کیئر کر، حقیقت آہدا پیا۔ انہیں تے 1.5 کروڑ روپے دی بچت ہے۔ ہک جانور دی قیمت ہوندی ہے 2025 دا۔ مکھی چینا، جیندا ورلڈ ریکارڈ ہوندے، پاکستان دی ہک جانی پہچانی نسل ہے۔ اے کوئی عام نسل کائنی، اے کوئی کچرا کائنی۔ چیزاں ݙکھینداں، سوہݨیاں ݙکھینداں، نسلی چیزاں، نکوڑ والے پیس۔ اچھا خالد بھائی، یہ جو بلیک اور ابلق ایک دو بکرے میں نے راجن پوری لاٹ کے اندر دیکھے، یہ لاٹ میں آپ نے شامل کیے ہوئے ہیں یا ویسے ساتھ ہیں؟ نہیں، نہیں، لاٹ شامل کیتے نے، بقایا اے ریٹ انہاں دا علیحدہ ہوسی۔ کیوں؟ بھئی انہیں دا جیڑھا بیتلے the rate ہوسی، چٹے راجن پوریا ریٹ ہوسی، 2 توں 3000 سستا ہوسی۔ اچھا، یعنی کہ آپ نے پھر مکھی چینیوں کا ریٹ دیا ہے؟ جی، مکھی چینے ٻکرے ٹوٹل 50 دی تعداد ہے، میݙا دوستا، جمعرات the offer ہے، ایں آفر کوں نہ ٹھکرا۔ اڄ ہول سیل خالد بھائی نے لا ݙتی ہے۔ اگر کوئی زمیندار بھائی ہے، کوئی امیر ہے، بزنس مین ہے، کوئی غریب ہے، اڄ تہاکوں موقع ہے، ایں موقع کوں تساں خطا نہیں کرݨا۔ اگر لاٹ گھنݨ چاہندے وے، کل خالد بھائی نال شام دا رابطہ کرو، کل کرو، ہر ٹائم جانور موجود ہوندن۔ خالد بھائی دی روزانہ دی ویڈیو دیرے دی لڳدی ہے، کمیشن خور، کئی ویلے کہیں دی جاہ تے ویندن، کئی ویلے کہیں دی جاہ تے ویندن۔ ہک جانور ہوندن، 50 بندہ ویڈیو لیندے۔ او کیوں لیندے؟ او انہاں کوں پتہ ہے بندہ پھسی۔ ولا او تیݙا میݙا جانور ݙکھیندن۔ ولا ساݙے کنے کمیشن منگدن۔ اکھیں کھول، دماغ رکھ میݙا دوست۔ 8، 10 ہزار تیݙا ایویں ضائع تھیا ونڄے، ساکوں ارمان ہے۔ خود رابطہ کرو مالک نال، مالک تیکوں ڈسکاؤنٹ ݙیسی، فائدہ ݙیسی۔ اور 50 جانور گھنسے، 10 گھنسے، 20 گھنسے، دیرے دے اُتے گاݙی کروا ݙیساں۔ گڈ ہو ڳیا۔ کیوں؟ بھائی میݙا 25 سال دا تجربہ ہے، اے کم ہے۔ ہر بندے دی ویڈیو ݙیہدے وے، ݙیکھو اوندے ویڈیو ݙیکھو، جیڑھا مال صحیح ݙیوے، الحمدللہ، صحیح مال، تندرست مال، نسلی مال ݙیوے۔ اچھا، خالد بھائی، کچرے کے نہ بچو۔ جو دوست جانور لینے میں انٹرسٹڈ ہوں تو آپ ان کو کیا کہنا چاہیں گے؟ آنا بہتر ہے یا جانور کارگو منگوانا بہتر ہے؟ میں دوست کوں یہی کجھ آکھݨ چاہندا بھائی جان، کوئی میݙا جتنا وی میکوں دوست حضرات میڈیا توں ݙیہدے کھڑن، خود لائیو آؤ، آمنے سامنے ٻہہ کے ڳالھ کرو اور تہاکوں خوراک دے بارے ݙسیساں۔ آمنے سامنے ٻہݨ ہک ٻیا مزہ ہے۔ کارگو کوئی دوست چار منگویندے، 10 منگویندے، میݙی اوہی حساب ہوندے، انہیں کوں اچھا چیزاں بھیڄݨا۔ زندہ باد۔ کیوں میݙا الحمدللہ روزانہ میݙی کارگو ویندی پئی ہے، گجر خان ویندی پئی ہے، اسلام آباد، پنڈی، پورے پاکستان ویندی پئی ہے۔ کیوں لوگ اعتماد کریندے۔ اوکے ہو ڳیا۔ میݙا دوست ہے، 50 جانور چیک کر، تندرست جانور، صحت مند جانور۔ ایں ٹائم خالد بھائی تیݙے کنے اجازت چاہندا پئے، اڳلی ویڈیو توں تے ولا انتظار کریں، ولا وݙی لاٹ تے کٹھے ہوسوں۔ خدا حافظ۔ Thank you very much. باقاعدہ یہ تھی ہماری آج کی ویڈیو میرے بھائی، ملیں گے نیکسٹ ویڈیو میں، دعاؤں میں یاد رکھیے گا۔ اوکے، اللہ حافظ۔